كبرات سمعتي እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ኻን ዘላለም ይነብርሞ ንአምላኽ ክብር ይኹን እግዚአብሔር ሰናዩ ለምሸት እምበአር ኪዳን ምሕረት ብዝብል አርእስቲ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ካብ 1 ክሳብ 19 ካብ ዘሎ ንባብ ብዛዕባ 38 ዓመት ዝሓመመ ኣብ ቤተ ሄስዳ ዝበሃል ገበላ حاولوا معي من قصاص نايت ملاخ تصبه زنبره بزعبو كرينا مسؤوتا ما ساساله دما كيدان محرت سلازخونه ارستنا هكال اي ساميل معرب تشعته كاب حدا خص 13 زلو بزعبا داويت مس ودي يوناتان ودي ساول مسدما مس ما في بوشت كيدان مسبو زغبرو مخنيات غيرو محرت كغبر كله نريو لنا مو ارستنا كيدان محرت بزبل لو مشت كرينا محرت املاح نتعقم زي بلسب بخيدانو بتزغبرو نايزل عالم كيدان سدما صلى يسوع كريستوس أبز سبز تفتصم تأمرات كوانجيل يوحنس كرينا እግዚአብሔር ከመህረና አይሞ ንጸልይ ቅዱስ አቦ በዛ ሰዓት ዚአና ብዙሃን ጸጋኻ ብስም ኢየሱስ ክርስቶስ ነቀርባለና በተሐንሳን ሐዋሩ ዝተኸፍተ መጋረጃ በደም ኢየሱስ ናብ መቅደስካ ክንአትሞ ክንሰግደልካ ምንጭ ሁሉ ንስኻ ከም ዝኾንካ ምንጭ ሁሉ ፍጥረት ምንጭ ሁሉ ናይ ሰብ ምንጭ ናይ ዝኹሉ ዘሎን ዝረአን ዘይረአን ንስኻ ከም ዝኾንካ ፈሊጥና ክንሰግደልካ ኢኻ ፈጢርካና እሞ ናብ ቅድሚኻ መፂና ፍግሚልና ንሰግድ ክብርኻ ንህበካ ኣለና እግዚአብሔር አምላኽ ሕጂ ድማ ካብዚ ቅዱስ ቃልካ ንሐዋሩ ጸኒዑ ዝነብር ኩሉ ሓልፍ ዘይሓልፍ ተማሂርና مساخا نمتبع نعخا نخبري نوزحات نمملاس نمدحان كخونلهم نعنا دما برختنا يزقال زختبنا نسلي ويتاين عملاخين كتمهرنا أبخان وكل سلت مهرنا سلت زاربنا دما نمسكنكا كابز العالم تقدسون كاي بارخ بشم يسوس كريستوس آمين كيدان محرت اتنبابنا خمس بالكم وانجيل يوحنس كخوني معرف حمشته كلكم اي كم ببوني جن ابتي قدامات 10 تقصتات زلو بزعباتي 38 عام زحامه سبعي كما يديروا قويتا خمس فوسو كرئينا مو انتاي متحاز له انتاي منفساوي ملأخت له قال املاح كرئينا እግዚአብሔር ይመስገን كم زي دما يبل دحرز دما بعال ايهود كونه يبل دحرز دما مبليو امعراف 4 نحاده اغلغال نغوس ودو زحمامو مسفوسه قصيلو كزارب دليو ስለዚህ ታረባይ ምዕራፍ ክትውድ ኮላ ናብ 50 ምዕራፍ በመስጋርና ቁጥሪ ረባይ ምዕራፍ 54 ፍቅዲ ኢየሱስ ካቢሁዳ ናብ ገሊላ ምስመፀ ዝገበሮ ተአምራት እዚ ካልአይ እዩ ይብል ስለዚህ እዚ ምዕራፍ 5 ዘሎ መበል ሳልሳይ ክኸውን ማለት ቅድሚ ናብዚ መንባብ መኻደይ ዮሐንስ ክጽሕፍ ከሎ በዓላማ ይጽሕፍዎ ፍላይቶም 4 ወንጌላት ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ክጽሕፉ ከለው ከምዝን ገሊአቶም ዝመስሎም ሓደ አብዲሉ ሓደ ወሲኹ ዝጽሓፈ ዝመስሎም ከምኡ ይኮነን እግዚአብሔር ነዞም 4 ወንጌላውያን ወንጌል ክጽሕፉ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ክመርሖም ከሎ بعلامة بزعبا يسوس كريستوس كجلسوا إيو بعلامة خصحفوا جيروهم ماتيوس كم نقص خصحفوا خلون ندك إسرائيل نا أيهود مالتيو ماركوس نا أحزاب مالتيو بفلايك عن روماويان لوقاس نغريخاويان
እቶም ጣዖታት ዘምልኹ ብዛዕባ ሰብ ሕቶ ዝነበሮም ሰብ መን እዩ ካበይ መፅኡ እንታይ ከይመስል ውሽጡን ደጊኡን ክምርምሩ ዝነበሩ ሰብ እንታይ ምዃኑ ክገልጸሎም ብሰብነት ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ሉቃስ ክገልጾ ከሎ ኣብዚ ድማ ኢየሱስ ንሱ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ከብርህ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝሓበሮ ዝመርሖ ጸሓፋይ እሞ ኢየሱስ ንሱ ክርስቶስ ከም ዝኾነ ከሪኤና ምእንቲ እቲ ዝሓረዮ ተኣምራታትን እቲ ዝመረጾ ናይ ወዲ ኣምላኽ ምዃኑ መለኮታዊ መንነቱን ክገልጽ ኣብዚ ወንጌል ዮሐንስ እቶም ተኣምራት ንሱ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ኢየሱስ ክርስቶስ ንሱ እቲ ቅቡእ እቲ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 35 ክመጽኡ ሕነ ዝፈዲ ሽዑ ንሱ ክነግስ እዩ ንሱ ምስ ነገሰ ዓይንቲ ዕውራት ክኽፈታ ኣእዛን ፀማማት ክሰምዕ እቶም ቆርያት ክዘሉ ድኹማት ክብርትዑ ጉጉያት ከዓ ክቐንዑ እዮም እቲ ምድረ በዳ ዝነበረ ሰቲ ክኸውን እዩ ኢሉ ተነቢዩሎም ዝነበረ ንሱ እቲ ክርስቶስ እቲ ብትንቢት እተፃሕፈሉ ንሱ ከም ዝኾነ ክሕብር እዩ ወንጌል ዮሐንስ ተጻሒፉ ዝፍልጠት ዝቅድም ክህልወኩም ኣገዳሲ ስለ ዝኾነ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 እዚ ከጠቓልሎ ከሎ ኣብ ቁጥር 30-31 ኢየሱስ ድማ ኣብዚ መጽሓፍ እዚ ዘይተጻሕፈ ካልእ ብዙሕ ተኣምራት ኣብ ቅድሚ ደቀ መዛሙርቱ ገበረ ዮሐንስ ዝመርጾም ግና 7 ጥራይ ግና ኢየሱስ ንሱ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩምውን ብስሙ ህይወት ምእንቲ ክትረኽቡ እዩ እዚ ተጻሕፈ ስለዚ ዕላማና ናይዚ ትምህርትና ኢየሱስ ክርስቶስ ንሱ ወዲ ኣምላኽ ምዃኑ ኣሚንና ብስሙ ሕድገት ሓጢኣት ክንረክብን ናይ ዘለዓለም ህይወት ክንረክብን እዩ ዋና መልእኽትና እሞ ስለዚ 7 ተኣምራት መሪጹ መጽሓፉ ኣብ ምዕራፍ 2 ነቲ ወይንና ኣብ መርዓ ኸዩ ነቲ ወይንና ማይ ምሉእ ነቲ ማይና ወይኒ ምልዋጡ ኣብ ምዕራፍ 4 ነዚ ኣገልጋሊ ንጉስ ወዱ ዝሓመመ ኪድ ወድኻ ሓዊሎ ኢልዎ በታ ዝነገሮ ቃል ከይዱ ኣሚኑ በታ ሰዓትያ ወዱ ዝሓወየሉ ኣብዚ ምዕራፍ 5 ድማ ናይ 38 ዓመት ዝሓመመ እሞ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተፈወሰ ኣብ ምዕራፍ 6 ድማ ብ5 ጎጎን 2 ዓሳን ን5,000 ሰብ ብዘያንስትን ቆልዑን ከም ዝመገበ እዚ ተኣምራት ዝጽሒፍዎ ኣሎ ካልእ ተኣምራት ድማ ኣብቲ ምዕራፍ 6 ኣብኣ ብማየማይ ኢየሱስ እናመፀ እናኸደ ናብቲ ጃልባ ንሶም ዝነበሩ ደቀ መዛሙርቱ ከም ዝመፀ እሞ ናብታ ጃልባ ምስ ኣተወ ብኡኡ ናብቲ ወደብ ከም ዝበፅሐ እዚ ግን እዚ ከዓ ዘገርም ተኣምራቱ ካልእ ድማ ኣብ ምዕራፍ 9 ነቲ ብዕውር ዝተወልደ ክሕውዮ ከሎ ግብሪ ኣምላኽ ኣብኡ ክትፍፀም ከላ ንርኢ ምዕራፍ 11 ድማ ንኣልዓዛር ነቲ ራብዕቲ ዝገበረ ዝሞተ ነዘን 7 ተኣምራት ፈልዩ ዝመረፀን ምኽንያት ምስ ኢየሱስ ክርስቶስ ምትሓሓዝ ምስቲ ክርስቶስ ምትሓሓዝ ከም ዘለዎን ከብርህ ስለ ዝደለየ ወዲ ኣምላኽነቱ ክገልጽ ተዛረቦ ድማ 7 ነገር መሪጹሎ ኣነ ብርሃን ዓለም ኢሉ ኣነ እቲ እንጌራ ህይወት ኢሉ ኣነ እቲ ደገ ኢሉ ኣነ ሕያዋይ ጓሳ ኢሉ ኣነ መንገድን ሓቅን ህይወትን ኢሉ ኣነ እቲ ሓቀኛ እቲ ናይ ሓቂ ጉንዲ ወይኒ ኢሉ ኣነ ትንሳኤን ህይወትን ኢሉ እዚ ወዲ ኣምላኽ ምዃኑ ህይወት ክህበና ከም ዝመፀ ናብ ምድሓን ከእትወና ንሱ በይኑ ከም ዝኾነ ክገልጸልና 7ኡ ተዛሪቡሎ እዚ ኣብ ወንጌል ዮሐንስ ትረኽቦ እቶም 7 ተኣምራት ድማ ነጊረኩም እየ ምዕራፍ 2 ምዕራፍ 4 ምዕራፍ 5 ምዕራፍ 6 ምዕራፍ 9 ምዕራፍ 11 እምበኣር እዛ ኣብ ምዕራፍ 5 ዘላ ተኣምራት ፍልይ ብዝበለት ምስ ኢየሱስ ክርስቶስ ብምንታይ ተረኸበና ከምዚ ዝበልክኹም ኣብ ምዕራፍ 2 ነቲ ማይና ወይኒ ምስ ለወጦ
كبرته جلس زبل نرك المعرف أربعة ودخا حاوله كين مسبوله دحر خطة مع التقواز أتو أنت نبره تعقل قال نقص ناب تعدي ودو بتا تمالي ودخا حاوله كين زبوله قال بقى أمينو مسكر خمسة حاوي أنت مرمرهم دما بتا ساعتي خمسة حاوي زبلته سلازي سلطانو جلسه المعرف أربعة سلطانو جلسه المعرف كلته كبرته جلسه المعرف حموش تخيل نزي سلاسان شمونتن عمز حممه مخا بدلينيا مخا نخرئينا أرسنا كدان محرت زبليمو نزي بدلينيا بخلو بسقا بنفسي كحوية خلو إنا كنا مهارمو محرتو جلسه ناي أملاخ محرت جلسه أبز دما نريو مالتي ويتا يسوس محرتو جلسه عندنا معرف شدشته نتام حمشته شح مجيب وميمو ندق سبات لوهاتو جلسه معرف شدشته عندنا بمايا ماي مانن خذ زي كل عبي زجرم تأمرات متحت مسيل وانكس عزفرو بمايا ماي نارجس خمس كله أزيو زجرم تأمرات مو ملكو قبل على فترة زلوا ملكي جلسه عندنا معرف تشعته أزي ولدي كونو نسي كونه زبدله نسي دي بدل ويس ولدو بعور استولده لما نسي كونه ولدي كونو قبل أملاخ أبو أنت خجلس إما قبرو جلس زابير تمسكن يخون فتقارنتو جلسوا أزي جباري مخانو فتقاري مخانو مخنياتو أزي بعور استولده كم تبص حد سبات زبلوه أثرنا عينونا ينبر إذا عينو زلوا وصفراسي سجايو تخدينو توليد زبال أزرار بالو تشكا أنتم مقبارو زي نبر أنتي فتر كم زلوا ملكتي سلازي فتر النتو قبرو جلسه قبل عمله خاطئ أنت خجلت إمبر نسيكو أنا ولد أيبدل زبالة قبرو جلسه أما عرب عصرت حدد ما نتي الأزار رابع تزجبره متنسو نسو هيوت تنسأن هيوتن مخانو تزاري بلمو هيوتو جلسه أما عرب كل التخبراتو جلسه أما عرب أربعة سلطانو جلسه أما عرب حمشته محراتو جلسه أما عرب شدشته كل التأمرات الله لوهاتو جلسه ملكو دما جلسه أما عرب تشعته قبرو جلسه أما عرب عصرت حد دما هيوتو جلسه نايزل عالم هيوت كبرنا سميه بعدنا تزانت أنت أمبي بنا وخابز انتين بعد حصل بزبلة قلت بزبلة خبركم فطو كم زي بنت زانت ده هرزد ما بعال أيهود كونه يسوع والنبي يرساليم ديبه أي بلنا ما كم تم بعالات أمريكا ما يوحنس بتم بعالات بزملكت صحيح لهمه زاب عالزيا بفلاي مستي أبكال أي قطر زلوا أبي يرساليم أبتقاد أباجع كأب إبراستي بيت سايدا زبهار حموش تقبلات تقبرك على نبرين حدا يهوداوي أب عمل ثلاثة جزية تبعتها يدحر خوينو كسد النبي يرساليم كما تسنيرو إمه يسوس دم حدا يهوداوي حدا خطهم يهوداوي سلازخونه بعال كبعل كما تسنا يقد نيرو إمه دحرز دم بعال يهود كونه يسوس دم نبي يرساليم ديبه بلنا تنسنست بعالات بعال فاسيكا بعال حمسة بعال داسي بعال فاسيكا بعال حمسة مالت تمنفس قدس ورد العلب እንደገና ድማ بعال داس بعال متحساس قال ايشمو تاي مالتيو مسعات بزملكت ابزن سلسته بعالات كابتن شوعات بعالات ابزلواويان 13 تصحيفو زلو زن سلسته بعالات كمص نيرو ابزداغم 16 تصحيفو ስለዚህ መጽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፋሲካ ኸይኮና አይተርፍን ይሞ ምክንያቱ እቲ ኣብ ኢየሩሳሌም ኣብጥቃ ደገ አባጊዕ ከአ ይብለና ኣብጥቃ ደገ አባጊዕ ምባሉ ኢየሩሳሌም ዛ መጽሙላ ዘለው 12 ደገለዋ በመካበቢያ አትኸቢባ ሞቶም 12 ደገ ኣብ ነህምያ ምዕራፍ 3 ተጻሒፉሎ ደገ አባጊዕ ይጅምር ድሓር ደገ ዒላ ደገ ጎዱፍ ደገ ፍራስ ደገ ማይ ደገ ዓሳ እናበለ ብዙ አይነት ደገታት 12 ደገታት ይገልጽ ስለዚህ እዛ
ጣደግ አባጊዕ ግና ቤት መቅደስ ትርከብያ አባጊዕ ንመስዋዕቲ ክሕረዳ ኣብዚ ተመርሚረን ካብዚ ተዓዲገን በዚ ደገ ዝኣትየን ዝስዋዓሉ ቦታ ስለ ዝኾነ ምስ ፋሲካ ምትሕሓዝ ኣለዎ እሞ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዕለት ፋሲካ ንዓይን ንዓኻትኩምን ከም ተሰቕለ ኣብዛ በዓል እዚኣ ዝገብሮ ዘሎ ተኣምራት ብፍሉይ ምዃኑ ክንፈልጥ ይግባአና እዩ ብዕብራይስጥ ቤተ ሳይዳ ዝበሃል 5 ገበላት ተገብሮ ቃላይ ነበረ እዚ ብዕብራይስጥ ቤተ ሄስዳ ማለት ቤት ምሕረት ማለት እሞ ኣርእስቲ ትምህርትና ኪዳን ምሕረት ኢለ ሂቤ ኣለኹ ቤት ሄስዳ ማለት ብዕብራይስጥ ቤት ምሕረት ማለት ቃላይ ኣብኡ ምስተንቀሳቐሰ እቶም ሕሙማት ይፍወሱ ስለ ዝነበሩ ቤት ምሕረት ወይ ድማ ቤት ምንቅስቃስ ማይ ኢልና ክንሰምዮ ንኽእል ኢና ትርጉሙ ግና ቤት ምሕረት እዩ 5 ገበላት ተገብሮ ቃላይ ነበረ እዚ እውን ትርጉም ኣለዎ እሞ ፅንሕ ኢለ ክዛረበሉ እየ ኣብኡ ምንቅስቃስ እቲ ማይ ዝፅበዩ ብዙሓት ሕሙማት ኢሉ 2 ነጥቢ ገይሩ ዘሎ እዞም ሕሙማት እዚኣቶም 3 ዓይነት ሕማም ዘለዎም እዮም ኩሎም ኣይኮኑን እዞም ሕሙማት ኣብዚ ዝመፁ ዕውራትን ሓንካሳትን ድኑሳትን ይድቅሱ ነበሩ ዕውር ብዓይኒ ሓንካስ ብእግሪ ድኑስ ብኩሉ ኣካላቱ ተደነሰ ኣብቲ ናይ ግሪክ ቋንቋ እንተደኣ መርሚረ ርአዮ እንታይ ኢሉ ዕውር ብዓይኒ ሕራይ ሓንካስ ብእግሪ እታ ድኑስ ትብል ግን ንቑፅ ዝብል ትርጉም እያ ትህበና ስለዚ ዝነቐፁ ጠሊ ዘድልዮም ከም ማለት እውን ተስምዐ ስለዚ ኩሉ ኣካላቶም ዝነቐፀ ሕራይ ቁጥር 4 እናሓንሳ ሓደ መልአኽ ናብቲ ቐላይ ወሪዱ ነቲ ማይ የንቀሳቐሶ ነበረ እናሓንሳ ይብል ኣሎ መዓስ ከም ዝኾነ ኣይነገረን ኣብ ዓመት ድዩ ኣብ ወርሒ ኣይነገረን ኣብ መዓልቲ ድዩ ኣብ ሰሙን ኣይነገረን ስለዚ እናሓንሳ ስለዚ መዓስ ከም ዝመፅእ ኣይፈልጡን እዮም ክንቀሳቐስ ከሎ ግና ቀልጢፉ ክዝኣተወ ይፍወስ ስለ ዝነበረ ምንቅስቃስ ናይቲ ማይ እዮም ዝፅበዩ ከመይ ገይሮም እቲ መልአኽ ከም ዝመፅእ ይፈልጡ ክንቀሳቐስ ነቲ ማይ ይርእዎ ማለት እዩ እናሓንሳ ሓደ መልአኽ ናብቲ ቐላይ ወሪዱ ነቲ ማይ የንቀሳቐሶ ነበረ እቲ ቅድም ወሪዱ ኣብቲ ተንቀሳቐሰ ማይ ዝኣተወ ካብ ዘለዎ ሕማም ዘበለ ይሓው ነበረ ኩሉ ሕማም ውሽጣዊ ደጋዊ ይሓው ነይሩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ኣብዛ መዓልቲ እዚኣ ትፈልጡ ዲኹም ነዚ ሰብኣይ እዚ ኩሉ እንትንኡ ከም ዝፈወሶ ኣብ 7ይ ምዕራፍ ካብ ቁፅሪ 21 ክሳብ 13 ኣብኡ ደጊምዎ ኣሎ ትዘረባ እንታይ ይብል እዛ ካብ ዘለዎ ዘበለ ሕማም ይሓው ነበረ ማለት መንፈሳዊ ትርጉም ኣለዎ ኣብ 7ይ ምዕራፍ ካብ 30 ክሳብ 31 እንታይ ዲ ዝብል ካብ የቕሬታ ካብ 20 ክሳብ 13 የቕሬታ 20 13 7ይ ምዕራፍ ካብ 21 ከብቦ ኢየሱስ ከዓ ሓደ ግብሪ ገበርኩ ካብ 21 ሓደ ግብሪ ገበርኩ ንኹላትኩም ድማ ዝተንከረኩም ብዛዕባ እቲ 38 ዓመት ዝሓመመ ዘኪሩ እዩ ዝዛረብ ዘሎ ምእንቲ እዚ ሙሴ ግዝረት ሰርዓልኩም ኢሉ ስለዚ ምስታ ግዝረት ርክባላታ ብሰንበት መዓልቲ ይፈዊስዎ እሞ ሰንበት ኢየሱስ ክርስቶስ ተሰቂሉ ድሓር ድማ ተንሲኡ ሻምነይቲ መዓልቲ ስለዚ ሰብ ዝግዘር ዝነበረ ኣብ ዘፍጥረት 18 ኣብ ሻምነይቲ መዓልቲ ስለ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ድማ ድሕርታ 7 መዓልቲ ንሳ ድማ ብሻምነይቲ መዓልቲ ወይ ድማ ቀዳመይቲ መዓልቲ ናይታ ሰሙን ብ7 ቆፂርና እንተኸድና ሻምነይቲ ብመጀመርያ እንተኸድና ድማ ቀዳመይቲ መዓልቲ ኢየሱስ ተንሲኡ እሞ ስለዚ እንታይ ይብል ኣሎ ምስ ሰንበታት ተሓሒዝዋ እዚ ድማ ካብ ኣቦታት እምበር ካብ ሙሴ ኣይኮነን ኢልዎ ምእንቲ እዚ ሙሴ ግዝረት ሰርዓልኩም እዚ ድማ ካብ ኣቦታት እምበር ካብ ሙሴ ኣይኮነን ንሰብ ብሰንበት ትገዝርዎ ኣለኹም እቲ ሕጊ ሙሴ ምእንቲ ከይፈርሲ ሰብ ብሰንበት ዝግዘር ካብ ኮነ ኣነ ንሰብ ኩሉ እንትንኡ ብሰንበት እንተ ኣሕወይኽዎ ደኣ ስለምንታይ ትኹሩ ኢለ ኣለኹም ኢሉ ትፈልጡ ዲኹም እዚ ግዝረት ኢልዎ ዘሎ ብሰንበት ዝግበር ግዝረት ሻምናይቲ መዓልቲ እንታይ ማለት እዩ ክርስቶስ ተንሳኣሉ ማለት እዩ ኣብ ቆሎሴ ምዕራፍ 2 ብኢድ ብዘይኮነት ግዝረት ተገዘርኩም ክብለና ከሎ ብሰብነት ሙታት ዝነበርኩም ብሰብነት ስግኡ ንዓኻትኩም ገዚሩ ህያዋን ገበረኩም ይብለና እሞ ምስ መስቀል ምርክብ ኣለዎ እሞ ፋሲካን መስቀልን ኣብዚ ይራኸቡ ኣለዉ ማለት እዩ
انت استوعلكم سمعكم نزي مستير يزاربو زلو مو خنقصينا اب قطري 6 قطر 5 سلاسان شمونتن عمل زحامة سبعي كعبو نبره يسوس دما نزل كيسو مسرع ايو نوح زمن محمامو فليتو كتحاولو تدلي خبلو تحمون كا قويتاي تمايمس تنقصقصه نابتو قلاي زوردني يبل سب يبلين انا خسع زمص دما كال قديموني ورديو إلو بلسلو يسوس كا تنسب عرات كال إلكا العلمو كي بولو سبعي بوبو حوي عراتو العلون كده تمعاتتي أسنبت نبرد سلاز أيهود نتز حوي سبعي لو مسنبت يامو عراتكا كتصور أيتفاق ذلكان بلو سجناتي زحويني إيو عراتكا العلمو كيد زبلني لو ملسلو مساتهم عراتكا العلمو كيد زبلكا سبعي انتواي إلهم حاتتو اتزحوي جنا أبتي بوتا اتي بزح حزب سلاز نبرد أبتي نسوزنا برو أبتي قبلا يخون أبتي مسئو زلو زحبتو لزلو سفرا بزح سبسل زنبرا مو يسوس دما دحري لسل زنبرا نسومان مخانو أي فلتن دحرز يسوس أبيت مقدس رخبو مو إنه حاويها كابزز قدد كي رخبكا مريسكا أي تبدل بولو تسوى أي كينو نا أيهود تزحويوس يسوس مخانو نقرون سلازي بسنبت إذا سلازي قبرا أيهود نيسوس يسقو قتلو ندولي نغوري بلنا كسعسران شعاتنا نبوو مسناي موتن تنسائنا يس كريستوس مسناي داقم لدت ركب كم زلو وقت رخبو يخون مبارح واتي إذا سبع عايزي بأمنا تحاوي أيقونان زبلنا زلو مسحب قدس عندنا دماء عوراتن حنكاساتن دنوساتن يوم زلو مو نابد سلاسان شمونتن عمد فليز متزلو فولي مخنياتي أتم خنياتو انت أيون زبل حاتاتي مجمريا تقبلا حموش تقبلا إمو مسبولي كدان متحازا له أتقلاي أتملأخ أتسلاسان شمونتن عمد مسبولي كدان ركبا له سلاسان شمونتن عمد انتاي تذكرو دك إسرائيل كاب قبص مسوصو نكزي عبير ناب كنعان كأتوهم موسى خسليو نابتا كنعان سليت مسدده زي كون صبصاب هيبوم مسمصو اتن ترفا 38 عمد امدر خولل لهم كطفو كموتو كم زغبرون اب زهلق معراف 13 14 ترخبوهم اب زداغم انتدا امبيكم زداغم معراف كلتا قطر 14 38 عمد كولل زبلكم ياكل حجي تساغرو خبلون كله نري أبت سلاسان شمونتن عمد كلل زبالو توم زغروم روملو خصع زودو كم زخونه زداغم معراف كلتا يبلالخو كاب قصر 14 15 أبزهولك 13 معرافن 14 معرافن زلو دقيمو له مالك بين ملاخ كم توهبت حق دما اب ابراويان معراف كلتا تتقيسلو اب زداغم 33 قصر حدن كلتن دما تتقيسلو أبزز عصرت تشعته بين ملاخ تخمتو هذا تنقيرون بارزي هياو قبر ندرك سب صوابه حقي جن خموت دا كوينوهم حجي جن يسوع كريستوس أبع الفاسيكا نمدحنا زخول هم مسكال تسقيلو كريستوس مدام دان تحقن تصدق خوينو هياو كم زقبلنا بعلو بمحرته منسيو خمز دحاننا يمهرنا خمز له نفلت بار اتمنقص قاس اتقلاي نايت قال زي ابير ممثلي اتمنقص قاس دما هياونتو يزملك ات هياو كغبر سوها بقال نود سغنا نموت كوينو مالت اما حواتي كابزنتاين مها غويتا بعلو مصيو دايما داينو السبعاي مصيو كابز زغدد كيرخبكاس ملشكاي تبدل كبل خولندري او وانجيل يوحنس نعرف شمونته كاب حده كسا 10 حده اندحرميكما تا امنزرنا استرخبت سبيتي بداربا امن ختموت نابيس مسم صوا حقا زي غبرن تلو ايديو يمبرلا امني يمبرلا مسبله حدكوا كمبرلا خصع زي الحلنهم كسيسوهم مسكدو اتسبيتي زفردك ديلن مسبله يلن بعد انا وناي فردكني يلوا دغي ما يتبدل خبلا خولنري ابز دما بحقيات زمصانا يوم موت
حمام يسوع كريستوس كفوسنا بمحرتكم تقلصه كمتي داوود نود يوناتان بمخنيات يوناتان بزغبرلو بزتعاتاتو كيدان نتي هادم كله اغروس تسبره ما في بوشه كابيت ساول بمخنيات مس يوناتان زنبرن محرب زغبرلو غله حد دخون ايركبن مسبله ازي اقارو زلمسه كمز سبعايزي سبعاي ترخيبو ما في بوشه شمو ناب داويت مسمصو مسايا ما ادخ بلعخا نحوارو مزوم ناتي مينسترات مساي كتقمط إخا كبلو خلو محرت كغبرو له خلو نري بعدو ود صلايو ود ساول نحنا صلات خلنا حجي بعلو مصي غويتا صقو ابانا غليصو مالك ازي موت اتم حواتي ازي برهان زخابرخكم سي كريستوس نعين اخاتكم كدحننا ابطا دغ اباغي حقات عالم زرح غنشن املاح ازيو كم زبله يوحنس مطمق ام معراب حاده قصر 19 حجي وانت زحرد اب فاسيكا زحرد تحرد غنشل زمسل رئيخو زبلو اب راي يوحنس معراب حمشته كريستوس بسنبت معالتي كاب كل ابسو كاب كل حقياتو كاب كل مرغم خمت كدحنا خلنري እግዚአብሔር ተመስገን ይሁን እዚህ አልዚ ሰሚዕኩም ጎይታ بتأمرته ومنجدو بسأجو نعين عخاتكم من رحانكم زمسه كابزي زانتازي تمهارو زود حانكم قويتا يباركم